جانم جانم بادشاہ جانم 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 بادشاہ جانم شهزاده خادم جانم ای نوجوانم خوش آمدید اکثریت بی بادشاه جانم ای نوجوانم شهزاده خادم جانم ای نوجوانم خوش آمدید اکثریت بی بادشاه جانم ای نوجوانم دلبر ما یا مرحبا رهبر ما یا مرحبا قائد ما یا مرحبا مرشد ما دلبر من رهبر من قائد من مرشد من مثال بابا جان اس جری کی سطوت ہے وہی جلال روپ تب تبا حشمت ہے تیری ادا تیرا انداز بھی قیامت ہے